السلام علیکم، کیا حال ہے سنگت؟ ٹھیک ٹھاک ہے، طبیعت ہے ٹھیک ہے؟ میں محمد نعیم شاہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل شیرو دلبر۔ اڄ دا ولاگ تے مزے چٹپٹا تہاکوں ݙکھاوݨ والے ہیں، تے سارے چینل کوں سبسکرائب کر گھنو تے ول مزیدار ویڈیو شروع کرنے۔ تے اڄ شیرو کتھاں آئے ودے ہیں؟ دوستو، اساں جیڑھا نا، اساں اڄ ویندے پئے ہاسے کراچی، تے کراچی توں ویندے ہوئے اڄ ساݙی رستے دے وچ ہک جا بس خراب تھی ڳئی ہے، تے بس خراب تھیوݨ دی وجہ توں ول چنڳے بھلے مسافر کھڑ ڳئن، تے اوندی وجہ توں ول اساں نے آکھے بھئی ہک ادھ ولاگ بݨا گھنوں جا، تے ول میں نعیم شاہ کوں آکھے بھئی ہک ادھ ولاگ بݨاؤں چا، تے ول اساں تہاݙی خدمت ہک ولاگ بݨیندے پئے۔ ݙکھا بھئی بس ݙکھا جیڑھی خراب تھئی کھڑی، مسافر چنڳے بھلے کھڑن پئے۔ ݙیکھ گھنو۔ ہاں دوستو، اے ݙیکھو، ساݙی بس خراب تھئی کھڑی ہے، نال ہئی سواریاں چاوݨ آئی کھڑی ہے، جیڑھی وجہ توں جیڑھا نا، جیڑھے مسافر فل مجبوری والے ہن، او تاں ویندے پئن، تے باقی جیڑھا نا کجھ کھڑن تے بھئی بس آسی تے ولا اساں اتھوں کرویسوں۔ ہاں، تاں اے ساݙا مسئلہ بݨیا کھڑے بھئی جیڑھا نا ساݙی بس خراب تھی ڳئی ہے۔ دعا کرائے مسئلہ حل جلدی تھیوے تے کراچی پہنچوں، لیٹ بڑے تھئے کھڑے ہیں۔ بڑے لیٹ تھی ڳئے ہیں، شام تھیوݨ والی ہے تہاݙے سامݨے اور رات دا ویلا ہے، پریشان تھی ڳئے ہیں۔ باقی اے جگہ خوبصورت ہے، ایکوں ݙیکھو، انجوائے کرو۔ اے ݙیکھو، ایݙی خوبصورت ماحول ہی ویندے ہیں۔ زبردست ہے، اے جو شام شام پہ روڈ شو دن۔ ماشاءاللہ، اے سندھ دے وچ اساں نوری آباد آئے کھڑے ہیں۔ نوری آباد دا علاقہ سندھی دے ناں توں مشہور ہے۔ اتھاں کے لوگ جیڑھا نا پلاری زیادہ تر ہوندن، پلاری دے ناں توں اتھاں کے سندھی ٻہوں مشہور ہن اور خدمت گار وی ہن۔ کجھ جیڑھا نا اپݨے حساب کتاب وچ اتے تلے وی ہن۔ باقی الحمدللہ ہر کوئی پیار اخلاق دا ہوندے۔ تو دوستو، اے علاقہ جیڑھا نا نوری آباد دا علاقہ، اتھاں کے ساریاں ملوں ہن، ملوں تے اوں توں بعد جیڑھا نا پہاڑ ہن۔ پہاڑ ہݨ رات the time تھیوݨ والا، ٻہوں دور دور ہن تے ݙسدے نہیں پئے۔ ݙینہہ ہووے ہا فل تاں ول تہاکوں اساں ݙکھاؤں ہا پہاڑ۔ اتھوں دا نظارہ ٻہوں خوبصورت ݙسدے۔ اے جیڑھی پل ݙسدی پئی ہے پل، اے جیڑھی پل ݙیہدے پئے وے، ایں پل دے اتوں کھڑ کے بندہ پہاڑ ݙیکھے تاں کیا ہی خوبصورت نظارہ جیڑھا نا نظر آندے۔ اور ایں نظارے کوں ݙیکھݨ واسطے دل کریندے کہ بندہ ساری ݙیہاڑ اتھائیں کھڑا رہے، انہاں پہاڑیں کوں ݙیکھے کھڑا۔ تاں دوستو، اساں اے تہاکوں ایڈوائس ݙیسوں کہ کݙاہیں وی دل تھیوے تاں انہاں جہیں کوں ݙیکھݨ ضرور آسو۔ نوری آباد دی اے ہک نمبر پل ہے۔ ہک نمبر پل دے اتے بس سٹاپ کریسی، بس سٹاپ کر تے پل دے اتے تساں نظارہ چیک کرائے۔ اگر مزہ نہ آوے تاں ول ساکوں آکھائے بھئی تساں جیڑھا نا ہݨ تاں کوئی نہ، پل دا نظارہ اتے ݙکھینے کیویں خوبصورت ہے۔ اور نال ماشاءاللہ پارک ہے، خوبصورت ماحول ہے، نال ہوٹل بݨ ڳئی ہے، علی بابا ہوٹل ہے، اتھاں وی آئی پی ماحول ہے۔ اساں رستے دے وچ پھس ڳئے سے تے ساݙی مجبوری دی وجہ توں اے جیڑھا نا سین بݨ ڳئے، لیکن ول وی اساں جیڑھا نا انجوائمنٹ کریندے ودے ہیں بھئی، او ڄاݨے جیڑھا کجھ بھئی تھی ڳئے، تھی ڳئے، تھیوݨا ہئی، لیکن اساں انجوائمنٹ کریندے ودے ہیں۔ انجوائمنٹ کرݨ نال جیڑھا نا بندہ تھوڑا ٹینشن کولوں ایزی تھی ویندے۔ ٹھیک ہے۔ فل ماحول شول ݙیکھ کے اساں اتھے پہلے تلے کھڑے ہاسے، ہݨ اتے ول آئے تاں ماحول شول ݙکھاوݨ کیتے۔ پہلے آپ تصویر کوں بھالا کر، پہلے آپ اصل۔ منہ مسکان تیݙا، اکھ لہو لہان تیݙی۔ ہائے۔ منہ مسکان تیݙا، اکھ لہو لہان تیݙی۔ سݨ وے مطلبی یارا، تیݙے عشق دی نظر۔ لال ہنج ہجر دی علامت ہے، یار دی جدائی وݙی قیامت ہے۔ لوڑ پووی تاں منگ گھنی مرشد، میݙی زندگی تیݙی امانت ہے۔ چل۔ ادا شیرو کے شعر تاں سݨاؤ یار۔ سلام علیکم سنگت، سنگت دا نیاز مند شیرو دلبر۔ سنگت، سب کولوں پہلے پیار بھرے نظریں نال میں تہاکوں سلام کرینا۔ سلام۔ اوں توں بعد ول اپݨے بھرا کوں شعر سݨینا۔ سلام۔ کدے گھر توں دور نہ ڳئے ہاسے، پردیس دے پندھ کروائے غربت۔ واہ سئیں واہ۔ ساݙے نرم نفیس جئیں ہتھاں تے کئی بارے بار چوائے غربت۔ جیویں شیرو شیرو۔ کدے سچ تے کوڑ دی پرکھ نہ ہئی۔ جیویں۔ پردیس دے ݙکھ برداشت کروائے غربت۔ جیویں حیاتیاں۔ اساں اوپرے دیس دے وچ بس فاخر آہدے ہائیں، ہائے ہائے غربت۔ ہائے، مدنی بھرا کے شعر تاں سݨاویں ہا۔ میرا بھرا شعر تاں آخری ہے، ایویں دل کریندے سݨا ݙیواں۔ ولا ولا سݨوا، سارے ہاں ٹھرے یار۔ ذرا کدے ݙیکھو۔ ول شعر سݨیندا پیا۔ سݨوا ولا شعر۔ سݨ یار۔ روشنی چاند سے ہوتی ہے، ستاروں سے نہیں ہوتی۔ انسان کیا سݨا ہے؟ کوئی ٻیا سݨا۔ میں سݨیساں۔ ٻیا نہ، ٻیا یار سݨا۔ میں سݨیساں۔ ٻیا سݨا۔ میں سݨیساں، میں سݨیساں۔ میں ایہو سݨیساں۔ ٻیا کی سݨوا؟ میں ایہو سݨیساں۔ چلو بس یار۔ لال ہنج ہجر دی علامت ہے، یار دی جدائی وݙی قیامت ہے۔ لوڑ پووی تاں منگ گھنی مرشد، میݙی زندگی تیݙی امانت ہے۔ السلام علیکم، ݙیکھ ماحول چل، دیہات دا ماحول ہے، فیکٹریاں وغیرہ ہر شے ہے۔ ساݙی فیکٹری وی ہے۔ فیکٹری ویسے تے ہک فیکٹری سرائیکی صاحب، اے مدنی صاحب ٻیٹھے۔ ماحول تک ݙکھے نے، وی آئی پی بہت۔ تیݙے بے وفا یار دی نظر اے۔ اڄ رب سئیں تیکوں بخت جو لئے، کیتئی لہجہ سخت میں یاد اوساں۔ ہائے ہائے۔ تیکوں بخت جو ہے میݙی قدر نہ کر، جݙاں ویسیا بخت میں یاد اوساں۔ واہ واہ۔ حالی بخت ای بخت تے تخت ہنڈھا، جݙاں اڄڑیا تخت میں یاد اوساں۔ ہاں۔ تیکوں بخت اعجاز دا رب بخشے، جݙاں اوسیا وقت میں یاد اوساں۔ توں میݙا فین نویں، فین نہ کیا کرو۔ شرم شار نہ کیتا کرو، تساں بھرا ہو میݙے سارے۔